تو دوستو، اڄ دی ویڈیو ݙوجھے ویڈیوز کول مختلف آئی پئی تے تھوڑا لمبی وی تھی ڳئی ہے۔ تاں ویڈیو پوری ݙیکھسو، ٻہوں ہی ویڈیو اڄ دی خاص ہے پئی۔ تاں ضرور ویڈیو پوری ݙیکھسو اور اگر پسند آوے تاں لائک ضرور کر ݙیسو۔ تاں ٹھیک ہے، ویڈیو انجوائے کرو۔ السلام علیکم جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ دوستو، میں وی بالکل ٹھیک ہاں، خوش ہاں پیا۔ ٻہوں ہی ڈھیر عرصے دے بعد ولاگ گھن تے آئے ہیں۔ تے کافی مصروف ہاسے پئے، اس وجہ توں ولاگ تہاݙے سامݨے نہیں سے گھن تے آ سڳے۔ کافی دناں دے بعد ولاگ گھن تے آندے پئے ہیں۔ دوستو، اڄ میں تھوڑا سفر تے ویندا پیاں تے میں کہ دوستاں نال سارا کجھ شیئر کریسوں۔ تاں ویڈیو پوری ݙیکھسو، اڄ دی ویڈیو ٻہوں ہی خاص ہوݨ والی ہے، ٻہوں ہی اہم ہے۔ اور اے سارے سٹوڈنٹس ٻیٹھن تھے ان مدرسہ، مدرسے دے وچ۔ سفر ایں ہے جو پہلے وہاڑی ویسوں، وہاڑی جو ملتان، ملتانوں جلال پور پیر والا، جلال پور پیر والا جو سدھا گھر۔ تے چلدے ہیں۔ تاں فائنلی بالکل تیار ہیسے اور مسجد دے ٻاہروں ٻیٹھے ہیں۔ تے بس چھوہر ہک میکوں اݙے تے چھݙݨ ویسی اور اے نال پلاٹ ہے چھوٹے جیہاں، بڑا خوبصورت، پھل شل بڑے وی آئی پی لڳے پئن۔ تے اݙے تے پہنچدے ہیں، ول اڳوں سارا منظر ݙکھیندے ہیں۔ ماشاءاللہ، ہݨ کماند وی ہولے ہولے تیار تھیندا پئے، یعنی کہ ودھدا پئے۔ تے اے مکی ساری بیجی پئی ہے۔ مکئی اے بیجی پئی ہے، اے کجھ عرصے تک تیار تھی ویسی، کیونکہ پاݨی شاݨی لڳدے پئن اور بندے فل خدمت انہیں دی کریندے پئن۔ اور نال ہی ایندے مکئی بالکل تیار ہے، اے مکئی تیار ہی ہے۔ اے مکئی سئیں بالکل تیار ہے اور کجھ ݙینہہ تک اے پٹیج ویسی۔ اور اے ماشاءاللہ، اوئے ہوئے ہوئے ہوئے، اتنی عوام مکئی کپیندی پئی ہے اور اتنی سکوٹر آئے کھڑن۔ ݙاند ریڑھی ݙیکھو، اتنی یعنی کہ عوام ہے۔ اوئے ہوئے ہوئے، بڑی عوام، میں اتنی عوام پہلی دفعہ ݙیہدا پیاں۔ اے تقریباً ݙیہدے پئے وے۔ اچھا، اے دوسری سائیڈ تے وی عوام ہے، میں ہک سائیڈ بس ݙکھیندا پیاں، کیونکہ ہکی سائیڈ اچھے طریقے ݙیکھو۔ ݙٹھے وے، کافی سفر اساں طے کر گھدے اور مکئی کپیندی پئی ہے اور کجھ لوگ کپ تے چلے ڳئے ہن اور ٹائم ساݙے کول اس ٹائم ہوندا پئے۔ اور امرود دا باغ وی ݙیہدے پئے وے، 5-7 کلے اچ لمبا ہے پیا۔ اساں تہاکوں نزدیک کوں ݙکھیندے پئے ہیں۔ تو دوستو، ساݙا سفر رواں دواں ہے اݙے دی طرف اور ݙیہدے پئے ہاوے مکئی جیڑھی عوام کپیندی کھڑی ہئی۔ یقین کریسو، میں تے اتنی عوام پہلی دفعہ ݙٹھی ہے، یعنی کہ مکئی کپیندا۔ ٹھیک ہے، تے ٹائم اس ٹائم 8 the time ہے اور تقریباً 15-20 کلے عوام کپ تے چلی ڳئی ہے۔ اور باقی جیڑھی اساں ݙٹھی ہے، او تقریباً اندازے دے مطابق 10، 15 کلے او وی عوام کپی کھڑی ہے۔ اور اڄاں عوام آندی پئی ہے۔ سارا دن عوام آ تے او کپیسی۔ ٹھیک ہے، ݙیکھو اتھی ہے پئی بندے کوں، یعنی کہ گھاس وغیرہ دی کمی۔ او واہ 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 واہ۔ جی ہاں دوستو، میں اݙے تے پہنچ تے ملتان آلی بس تے ٻہہ ڳیاں۔ تے اوندے بعد سارا ملتان ڄلدے تہاکوں منظر ݙکھیندے ہیں۔ اور رستے دے جیڑھے شوٹ وغیرہ ہوسن، او میں تہاݙے نال شیئر کریندا ڄلساں۔ تاں ویڈیو پوری ݙیکھسو انشاءاللہ، بہت ہی اڄ دی ویڈیو انٹرسٹنگ ہے، ٹھیک ہے۔ تاں ویندے پئے ہیں، بس تے میں ٻہہ چکا ہاں۔ دوستو، بس تے ویندے پئے ہیں اور اے جہاز دا ویڈیو ݙیکھو۔ کرایہ سئیں۔ ہک، ݙو، ترے، چار، پنج، چھی، ست، اٹھ، نو، 10، 11، 12، 13، 14، 15۔ جی دوستو، کرایہ منگے نے، کرایہ ݙتا سے۔ اور میں گݙی دے وچ جوں ہی ٻیٹھا، میکوں آکھے نے بھئی ماسک پاؤ۔ میں کہیا ٹھیک ہے، ماسک تاں ساݙے کول ہے پیا، لیکن ماسک دے بارے وی اساں بڑیاں ڳلاں سݨدے ودے ہیں۔ تاں اس وچ میں ماسک کوں تھوڑا ادھا کیتا، یعنی کہ اے ترے ہوندن پئے شیٹاں، ترے شیٹاں میں ادھلی ادھلی بچا گھدی ہئی، ݙو پہلیاں کپ سٹیاں، یعنی کہ میں کہ میکوں سانس گھنݨ دشواری پیش نہ آوے۔ تاں تساں ݙیہدے پئے ہوسو بالکل میرا جیڑھا منہ ہے او وی نظردا پئے ماسک دے وچوں، یعنی کہ اتنی پتلا ماسک ہے پیا۔ تاں اے میں پاتی ٻیٹھا۔ ویندی پئی ہے، او اتھے سامان بڑا ہے، لوڈنگ یعنی کہ زیادہ تھئی ودی ہے، اور بس ایں ویندی پئی ہے تے ایں ویندی پئی ہے۔ راجپوت ٹریولز۔ تو جی دوستو، فائنلی میں ملتان پہنچ ڳیا۔ اور کافی شور ہے گݙیاں دا، اس وجہ توں میں ہینڈ فری دے ذریعے تہاݙے تک آواز پہنچیندا پیاں۔ کیا پتہ صحیح آندی پئی ہے یا صحیح کائنی آندی پئی، تساں میکوں ݙسݨا ہے کمنٹ وچ۔ دوستو ݙٹھے وے، میں ملتان پہنچ آیا اور کافی رش ہے پیا، کیونکہ لاک ڈاؤن کھلے ہݨے ہݨے، ہک ݙو ݙیہاڑ تھی ڳئے تے کافی لوگ ماندے تھئے پئے ہن، ٻاہر سارے نکل آئے ہن۔ اور ٻہندے ہیں اتھوں نیکسٹ گݙی تے، تے اڳاں دا سفر کریندے ہیں۔ ٹھیک ہے۔ ہاں پیارے دوستو، فائنلی میں اپݨے ٹھکانے تے، منزل تے پہنچ ڳیا۔ تے میں آکھیا ویڈیو دا اینڈ کروں اور دوستاں نال میں ݙس ݙیواں۔ تے کافی لمبا سفر ہئی پیا، تھکاوٹ وی بڑی ہوئی ہے اور جلال پور دے وچ تھوڑی چیزاں شیزاں وی خرید کیتیاں سے اور تھوڑا ٹرے پھرے وی ہاسے۔ تے زیادہ میں تہاکوں نہیں ݙکھا سڳیا۔ تاں میں آکھیا اڄ دا ویڈیو دا اینڈ کروں تے دوستیں کوں ݙس ݙیواں۔ اور اس ٹائم میں زمین دے وچ آیا وداں۔ تاں امید ہے اڄ دی ویڈیو تہاکوں پسند آئی ہوسی۔ مزید ویڈیوز واسطے ساݙے چینل کوں ضرور سبسکرائب کرو اور گھنٹی دبا گھنسو اور دوستاں نال شیئر وی کر ݙیسو۔ ٹھیک ہے، ملسوں کوئی نیکسٹ تے خوبصورت ویڈیو دے نال۔ تب تک کے لیے اللہ حافظ، السلام علیکم۔